جي. ادا تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو آهي حبيب الله. حبيب الله پاڻ؟ جي ملاح. ملاح ملاح ميربار ميربار جي ها. اوهان ڳاڙهي شهر جا آهيو. جي. ۽ هي هن ڳوٺ جو نالو؟ هي ڳوٺ جو نالو آهي وڏيرو لکي. لکي. جي. ڪجهه پڙهيل آهيو؟ جي نه اڻ پڙهيل آهيون ٺپ. ڇو ڀلا پڙهي نه سگهيو؟ مسئلو اهو آهي مسئلو ته اسان جي مائٽن اسان کي ننڍڙي هوندي مسئلو ڪونه پڙهايو معني اسڪول ته ڪونه ملي معني روڊ رستو معني ڪا شيء ڪونه ٿي ملي. ها. جي. ان جي ڪري. جي ها. ڀلا توهان جو ٻڌو آهي ته شاعري وغيره جو شوق آهي پوء هڪ اڌ شعر اسان کي ٻڌايو نه. جي ها شوق اسان جو آهي مولائي ماڻهو آهيون اسان مسئلو ته پڄي نٿا ان شيء کي سگهون پوء بس پوء هاڻي اهو شعر اسان جو اهو آهي. ها. فوزيان جي ڪٽنگ آ. ها. اوهين ياد آيا ته ڳوڙها ڳڙي پيا ان ۾ معني اسان جي ڪٽنگ ڪري آ. ها. معني ٻيا ته جام به کوڙ ڪر ٺاهيا آهن پر ان ۾ هڪ جيڪي معني اڌ ٿل سوڌي اسان کي معني هڪڙو ياد آ توهان کي معني ٻڌايون ٿا. جي. ها. ڪيم پيار جنهن سان سو به ڇڏي ويا اٿي رات آڌي جو دلڙي کڻي ويا ڪيم پيار جنهن سان سو به ڇڏي ويا اٿي رات آڌي جو دلڙي کڻي ويا بس اهو معني ٿل هڪڙو ياد آهي پر مصرع اسان کي معني لکي رکيو آهي معني اها ياد آهي پر اهو توهان کي پوء فيس بڪ لکيو رکيو آهي پوء توهان کي ٻڌايون ٿا صحيح جي ها معنيٰ پڙهيل معنيٰ اڻ پڙهيل آهيون ٺپ معنيٰ پڙهائي ڪونهي. اڇا ٻيو ڪو ٿل ڀلا ڪو واهه جو سٺو بس آواز توهان جو ڏاڍو ڀلو آ ٻيو به ڪو هڪڙو ٻيا آهن پر ٻيا ياد ڪونهي ڪفا پنهنجا اهڙا آهن ڪم لڳا پيا آهن ڪفا آهن بس پوء ان جي ڪري پوء ياد ڪونهي شوق ڪودا ڪريون ٿو خاص مولائي ماڻهو ۽ مسڪين آهيون تنهن جي ڪري. اڇا پر نه نه توهان جو ماشاءالله آواز ڏاڍو ڀلو آهي. آواز صحيح آهي پر اهڙي سردي لڳي پئي آهي موسم اهڙي لڳي پئي آهي نه جنهن ۾ اڃا به آواز معني چينچ ڪونهي. ها هن هون هن ڳوٺ جو نالو پٽ؟ هن وڏيري لکي. وڏيري لکي. جي ها وڏيري لکي جو پٽ آئون آهيان. جي ها لطيف ڇا ٻڌايو؟ حبيب الله. حبيب الله جي ها وڏي مهرباني بابا وڏي.